1904 ء نواب آف خاران امیر آزاد خان نوشیروانی ء جوڑ کنائینتگیں قلات بلوچی دود ربیدگ ء چیدگے زانگ بیت کہ سرکاری نادلگوشی ء سبب ء ویران انت۔ رپورٹ ء دلگوش کن ات۔ 1884 ء وختے کہ سردار آزاد خان نوشروانی ریاست خاران ء امیر منتخب بو، گڑا ملکی دفاع ء پیش نظر ء ریاست ء مختلف علاقہاں ہوار شہر خاران ء تہ یک مستریں قلعہ ء جوڑ کو۔ زانتکاریں مردمانی گوشگ انت کہ قلعہ ء جوڑ کنگ ء جاگہ آپ نہ بئیگ ء وجہ ء فقیرزی قبیلہ ء یک درویشے ء نشاندہی ء بنبند ء کورا 6 کلومیٹر دور مغرب ء نیمگ ء دلکشا نامی جاگہے ء یک کاریزے پٹگ بوت و شاد ء آپ پہ نالیانی ذریعہ تہ جوڑ کنگ ء جاگہ آورتش و قلعہ ء کارش شروع کو۔ سنگی ئیں میدانے ء تہا اشتانی تیاری ء خاطرا آک نیست ات، پمیشا قلعہ ء اشتان ء 2.5 کلومیٹر دور کور نامی ئیں جاگہے ء تیار کنگ بوتنت و مخلوق حشری ء وڑا لین ء اوشتات و یک و دومی ء دستا اشتش داتنت و 4 فٹ زنڈین، 40 فٹ برزین، چار طبقہ ء سرا مشتمل، 400 فٹ لمبا و 200 فٹ چوڑائیں قلعہ ء جوڑ کنگ ء کار مکمل بو۔ قلعہ خاران اندرونی ریاست ء تہا کاریز کلات، جبکہ ہمساہگیں ریاستانی تہا قلعہ خاران ء نام ء مشہور بو۔ قلعہ خاران ء حفاظت ء خاطرا چاریں نیمگا گمد نماہیں مورچہ اش جوڑ کو و قلعہ ء تہا داخل بئیگ ء خاطرا سرپوشیں دروازگے ہم تیار کنگ بو کہ آئرا بیرونی دروازہ گوشگ بو۔ قلعہ ء جنوبی دیوالانی نیمگا دیسی اسلحہ و بارود تیار کنوکیں سئے کمرہانی سرا مشتمل یک کارخانہ ء ہم جوڑ کنگ بو۔ قلعہ ء جنوب مشرق ء نیمگا 40 دکانانی سرا مشتمل بازارے ہم است ات کہ آئی کاروبار ساہوکار کندار و کچی ء بکالانی دستا ات۔ بازار نہ صرف امیر طبقہ و آئی فوج بلکہ ریاست خاران ء مچیں آبادی ء خاطرا مرکزی حیثیت داشت۔ قلعہ ء ڈنا ایرانی طرز تعمیر ء چار جتائیں کمرہ، لنگر خانہ، مہمان خانہ، فوجی بینڈ باجہ ء جاگہ و چارمی دارو خانہ گوشگ بو۔ قلعہ ء ہوار یک گمد نمائیں مسجدے ہم جوڑ کنگ بو کہ آ ریاست خاران ء اولی مسجد انت۔ قلعہ ء شمال ء نیمگا گھوڑا خانہ و کیمل کورسی ہم است۔ ایرانی طرز تعمیر ء سرا مشتمل قلعہ خاران دلگوش نہ بئیگ ء وجہ ء رفتہ رفتہ ویرانی ء نیمگا شت و مروچی پرشت و پروش ء شکار انت۔ کہ مگر قلعہ خاران ء مسجد تنے وختا آباد انت۔ تاہم گوستگیں سالاں مسجد ء یک مستریں حصہ ء شہید بوت۔ قلعہ خاران یک اہمیں ثقافتی ورثہ ء۔ قلعہ خاران ء وڑیں ثقافتی ورثہ ء نیمگا اگر توجہ دئیگ بہ بیت تو یہ تاریخی مقام نہ صرف مقامی بلکہ شہ ڈنا آؤکیں مردمانی خاطرا توجہ ء خاصیں مرکزے جوڑ بوت کنت۔